چلو۔ جی ماڑے بھینو تے بھراؤ، السلام علیکم۔ امید کرنا ماڑے بھینو بھرا سارے خوش ہوسن، نال ول ہوسن۔ اج اساں آئے آں جی اک نواں گراں، نویں ڈھوک، نواں موہڑا کنی تے آئے آں۔ کیڑا جی؟ نیو آبادی موہڑا بھٹیاں۔ ساڑے نال بہت چنگی شخصیت وی ہے، انہاں نے گفتگو کرساں، او اپنے گراں نی اساں وزٹ کرائی رہے اج۔ انہاں اساں روز فون کرنے، ساڑے کول ٹائم کونی سی اتنا۔ اج اساں اتھے نظر مارو جی، اے محلہ جیڑا نا، نئی آبادی دا، ماشاءاللہ، اے توڑو توڑ ساڑے کول مکنا ہی نہیں ہے۔ اے نہ آخے کم تو کم 10 دیہاڑے لائی تے مکاسو، تے بھٹیاں نا موہڑا پائیدانی طرح گچھو، تساں اپنے موہڑے طرح وزٹ کراسو تے کوئی باؤ نے موہڑے اپنے بارے کتنے گھر ن، کتنے پرانے ن۔ اے کافی ٹائم ہوئی گیا انہاں، ساڑے تقریباً ہوئی گئے 50، 60 سال پرانے گراں اے گھر اتھے کہ بیسیکل ساڑا گھر جیڑا سا سب تو پہلے سا، یا اے بن جیڑے تھوڑے گھر اے، اے جیڑا نا، اے بقایا آبادی سی، اس کے بعد بندی 35، 40 سال ہوئی گئے۔ مطلب جیڑے تساں نے ذاتی گھر ن، نیو آبادی بھٹیاں نا موہڑا، جی۔ مثال اسی وچ ہور ہی قوماں مکس ن یا نہ، تساں نے اپنے ذاتی گھر؟ اے جیڑی لینڈ میں تساں دساں نا، اس نے چ خالی جیڑا بھٹیاں نے گھر ہی ہوسن تقریباً، اس نے وچ ہور کوئی ہور نہیں کوئی ہونا۔ مکسنگ نہیں ہے۔ مکس نہیں ہون گے۔ اے محلہ تے بہت دور تک جانا نا جی۔ بقایا پھر اگے ہور وی قوماں آئیاں، مکس قوماں پھر مکس آئی گئیاں۔ تاں ہی آکھیا اس میں 10 دیہاڑے لگی جاسن۔ 10 دیہاڑے لگی جاسن۔ بڑی لمٹ اساں دتی نے تے ہن کیونکہ تساں نا اے جیڑا موہڑا ہے نا ساڑا محلہ بھٹیاں، اس نے 50، 60 گھر ہے جیڑے صرف بھٹیاں نے گھر ہے، اک لائنا وچ سمجھی گیا۔ ہن تساں بھیناں بھراواں کول اساں ٹائم نہ ضائع کرنے، تساں کی ٹائمے نال جوڑنے آں، کیاں جے سورج نے غروب ہونے نا خطرہ آ۔ ساڑی ویڈیو لڑی تھوڑی لمی ہے، تے تساں ٹائم ساڑا ضائع کرنے، تساں بغیر اساں جلے آں جی۔ ہن اچھو ساڑے نال تے مکی دیو جی تساں اگے ٹیک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بھائی تے اج نا ولاگ شروع کرنے آں جی۔ اساں گھر نظر آئی رہیا سی، اے گھر جا تساں نظر آئی رہیا، اے پرانے دور نی طرز پر بنایا گیا، ماشاءاللہ بہت ہی خوبصورت گھر ہے۔ اور جا گھر بنایا گیا نی، او بالکل تساں کی نظر آئی رہیا سی، بلاکاں لائی لائی بنایا ہوا ہے۔ بہت پرانا ہے نا جی۔ بہت ہی پرانا ہے۔ تے اگے اساں اک تکو ہے تے تساں نظر کہہ رہی ہوسی جی؟ پیندی جنڈ۔ پیندی جنڈ۔ تے ادھروں ادھر تساں تکو ہے تے تساں کیا نظر اچھنی ہوسی یار؟ جنگل ہی جنگل تے کوٹھی۔ جنگلاں وچ کوٹھیاں، یو کے والیاں کوٹھیاں۔ جنگل دے وچ منگل ہے۔ جنگل میں منگل ہے۔ پر اتھا آئے سن نا، نیو آبادی آباد نہیں سی نا، اس ویلے اتھا جنگل ہی ہونا سی۔ ہن تے ماشاءاللہ رونقاں لگیاں نے۔ رونقاں انہاں لائیاں نے جی، اتھا اچھی پیپر وی تکو کتھا جمیا ہوا کوٹھے پر۔ اے تساں تکو جی پرانیاں یاداں، اس نی چھاواں بیسن نا جی اتھے۔ انشاءاللہ، جینے رہے تے جنڈی نے بیر وی نظر مارے۔ جنڈی نے بیر ہن پہنچن نہیں ہونا، نہیں تے میں کھائی جلاں۔ آئے تاں ہن تساں کی پیندی جنڈ وی دسی ہے۔ او بیر کھادے، جنہاں کھادے، انہاں کھادے، اساں لوک بھکھے ہی ہاں۔ او اک ماسٹر ہونا چاہیے کہندا، تے اک ہن اساں کی اے بابا کھتے، انہاں کی اساں کی ہن بیر لپڑایا رہے ہیں، انہاں دتا، ماسٹر ہوراں کون دتا۔ السلام علیکم جی، کیا حال ہے بزرگو، ٹھیک ہو؟ صحت یہ ٹھیک ہے؟ بس صحت یہ جنگ پجی نا۔ چلو اللہ آرام دے تساں کی۔ تے اسا گراں چ رہنے والے ہو؟ ماشاءاللہ، کیا ناں ہے بزرگاں ساڑے نا؟ مراد علی۔ ماشاءاللہ، تے اے گراں کتنا پرانا آیا؟ گراں کافی پرانا ہے۔ کتنے گھر ہوسن اندازاً؟ گھر کافی آبادی ہے۔ ماشاءاللہ، تگڑا گراں آیا۔ کافی۔ صحیح ہے۔ تے جلیا ہن تساں گراں چیک کرانے آں۔ چاچے کی بیر دے تے ہن اساں اگے آئے آں جی۔ تاں اساں کی اگے مالٹے نظر اچھنے ہوسن۔ اج مٹھا مالٹا نے۔ اج مٹھا صحیح نظر آیا، مٹھا وی لگا وی کیا، پر لگا دور ہے، اتھاں ہن پہنچن نہیں ہونا، نہیں تاں اساں کھوئی کھڑا ہاں۔ اتھی اساں اگے جی رہے ہیں جی، اساں کی نظر آئی رہی سی ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھی، اور اس کوٹھی نال اساں کی نظر اچھنے ہوسن ہور پھلاں نے بوٹے۔ اک تاں اساں کی نظر آئی رہی سی گرگل، کھٹا نظر آئی رہی سی، ادھر اساں تکو ہے، تساں کی نظر اچھنے ہوسن امرود۔ اس تاں امروداں نے پچھے اساں کی نظر اچھنے سی کیا؟ کیلا۔ کیلا، تے کیلے نے اپر تساں کیا نظر اچھنا سی؟ کوٹھی۔ کوٹھی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی خوبصورت کوٹھی ہے جی۔ جی، اساں ہن تساں دسنے آں، دیکھو جی، گیرج بنتے اس بیک سائیڈ پر۔ ماشاءاللہ، پرانے نے وی ہن پٹنے پے عوام۔ تے ہن اے کتھے نویں تعمیر ہوسن۔ اے گراں ماشاءاللہ بڑا پیارا جیا۔ تساں تکسو، تساں پسند ایسی ہے۔ اے نیو آبادی تے بھٹیاں نا موہڑا۔ تے اگے اک نویں کوٹھی تیار ہونی وی۔ او اجے کمپلیٹ تے نہیں ہوئی وی، بھائی ہور آپو یو کے چ ن، اتھا مستری تے لگے، اج چھٹی کرنی ہے۔ تے ماشاءاللہ چنگا ڈیزائن بنایا نے۔ تے تکو اس کی وی، اس نے نال ہی اگے آنے کوئی اک ہور مکان تیار ہونا پیا۔ او تھوڑا دور ہے، اساں تساں کی کوٹھی نے وزٹ کرانے پے، کوٹھی کتنی پیاری ہے۔ اس نوں تکسو، بھائی جیڑے ساڑے یو کے بیٹھے، او پچھانی کسے نے اپنی کوٹھی ہے۔ تے بزرگ تو انہاں نے فوت ہوئی گئے وے۔ تے انہاں نے بیٹا بنائی رہیا کوٹھی، تے اے نال لگا جی بھائی خادم آباد نے، جنہاں ایسا جگہ گھندی ہے نویں آبادی چ، تے جندرا لائی گئے۔ انہیں پتہ سی اج ایسن، انہاں پہلے جندرا لائی گئے، چاہ شاہ نہ پیالنی پئی جائے۔ کہہ تو کہ اللہ نے پیارا پیالی رہے پھکا بھائی، چانس کونی۔ چلو پھر بھی کوشش کرنے آں، بانے تھے، مطلب کوئی اللہ نے پیارا کو بوجھنا ہی پیا، آخا کاوڑ کپ پی جو، چانس کونی تھے، تے اے جندرا لگا ہوا۔ ماشاءاللہ بہت پیارا گراں ہے۔ انشاءاللہ جی، نہیں تے تالا تروڑی کنے، چاہ بنائی کنے۔ اے ساڑے بھائی نے جیڑے نال، اے منیاں کوئی چانس ہے کوئی کہتا اس نا۔ اساں وی بھائی موٹے تکلف کرن۔ نہ، نہ۔ او نانکے کھڑنے سن، اساں کی تے قہوہ تے لازمی پیالنے سن۔ اچھا۔ چلو اساں دودھ آلی چاہ پلائی اٹھاں۔ ماشاءاللہ۔ سمجھو انہاں آخی وی اساں پی ہوئی ہے۔ اے تاں تساں کی اک ہور نظر آئی رہی ہوسی، ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھی۔ اے جی کوٹھی ہے نا جی چوہدری صادق ہوراں نی، باقی اساں تکنے سو پاپا ہوری جائی رہے، لنگ شنگ کٹی تے گھر۔ اے اساں تکو نا نیلا، ہائے ہائے، پٹھے ڈنگراں واسطے۔ اے لو جی، تکو جی، کون آیا نے؟ اے جی، اساں گئے ساں ڈیم پر، اے پٹھے کپی تے آندے ڈنگراں واسطے۔ کل تساں دسیا سی، اساں ڈیم پر سپرے مارنے ساں اتھے۔ اتھوں ہن اساں فصل کپی تے رکشہ گھندا سی، بھائی انہاں نے مہربانی، انہاں دتا دھارا تے ہن انہاں لدی تے آندا مال سارا۔ اے نیلا پٹھا چیک کری سکنے ہو۔ کھائی تے دسو نا۔ اس نا اصلی ساگ وی بننا نے تے ڈنگر وی کھانے۔ کھائی دسو نا۔ چلو ادھروں پتر روٹی اڑے۔ ابے نوں سوال ہی کھلی جاتی پھر رات کو۔ ماشاءاللہ بہت پیاری تے ساڈے رکشے پورے مارو جی کیمرہ تے پرونی صحیح دسو ڈنگرے کتنا اساں بانے ہونے آں۔ دیسی ماحول۔ کھائی تے دسو نا۔ کھلو جی، اس میں ساگ وی بننا۔ بھائی، دانی ساگ وی بننا۔ جی، جی۔ ادھر اچھو۔ آ چیک کر دسو نا۔ اے میں کیا چیک کراں جی؟ اے تساں ہن ذکر کیتا ساگ اس نا بننا، چیک کرو نا۔ ہائے۔ ٹھیک ہی۔ اے دانی تے منجھ بنی گئی جی ساڑی۔ اے منجھ بنائی ہوئی نا۔ ہاں، اے ساگ نے جی۔ ساگ بننا اس نا۔ 100 بیماریاں دور ہونیاں اس نا۔ جتنی زمینداری ہے نا، ہاں، ہاں۔ اصل چیز ہی ہے۔ اچھا۔ اس کی تساں سمجھنے نو نا۔ اچھا۔ بھائی دانی غلط فہمی ہوئی گئی ہے جناب۔ سائیڈ پر کری لو، بعد اے ساگ والا نہیں۔ اس نا ساگ اصل چیز بننا نے۔ لسی تے ٹالو، ٹالو، سواد سانی شاں ٹالو ہونی چاہیے۔ نہ، نہ، کوئی نہیں۔ مجبوری ہے، ٹالی پئی۔ اے ٹالی تے چھوڑی نہیں کہ ہن پھر پئی جیسی۔ نہیں پینی۔ سریاں نا تیل یا مٹی نا تیل اساں نہیں دیساں، او وی ٹھیک ہوئی جیساں۔ ہن اساں جساں تساں کی مزید اگے دساں، ایک دکان تکی سی گرانی ہٹی، او تساں چیک کراساں۔ اگے نکلتے ہیں جی، اساں تکو ہے۔ اگے اساں کی نظر آئی رہیا سی ماشاءاللہ بہت ہی خوبصورت گھر۔ اے تیار ہوئی رہیا جی، اس نے نال اساں تکو ہے، دیکھ، امباں نا بوٹا لگا نے، امباں نے بوٹے نال اساں اگے تکو ہے تے اساں کی نظر آئی رہی سی ماشاءاللہ بہت ہی خوبصورت مسجد۔ اور مسجد نے اگر اساں نیچے تکو ہے تے اساں کی نظر آئی رہی سی جی ایک ہٹی۔ ہٹی، اور اے جیڑی ہٹی ہے نا جی، اے اس محلے نی، اس گرائیں نی، اس ڈھوک نی ہٹی ہے۔ تے ہٹی نے اندروں تکنے آں، نکلنے آں۔ بندہ کوئی ہے ہٹی نے اندر چلانے آلا۔ کون ہے؟ السلام علیکم۔ جی۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ کیا حال ہے؟ او خیریت ہے بھائی جان، آپ صحت ٹھیک ہے نا؟ میں آ کہڑے پاسے ماشاءاللہ۔ اج اساں تساں نی ہٹی نی فلم بنانے تے آئے نے جی۔ سر بناؤ جی، ہٹیاں ہٹیاں ہی ہوندیاں ہاں، جی۔ تکو نا جی، ہر چیز۔ چاچے جی نی ہٹی پر ہر چیز ملسی ہے جی تساں کی۔ سب تکی سکنے ہو، ہر دنیا نی چیز ہے۔ واہ۔ دودھ ہی لبھی جانا۔ ہاں، کٹے نا۔ لبھی جانا، گھیو بھی آیا، بنسپتی چاول بھی آیا نا۔ ہاں۔ تکی سکنے، ماشاءاللہ، ایک ادھر باجرے نے دانے وی ہین۔ ہاں۔ ساگ بنانا میں۔ بٹیرے دانے وی ہین۔ بٹیرے بہو، نال چینی وی ہے۔ پھکا مارو اے وی۔ کرپس وی نا، ماشاءاللہ، تساں تکو پوریاں ورائٹیاں جیڑیاں گراں وچ محلے نی دکاناں نی ہونیاں چاہیاں۔ ادھر پار تساں تکو، ادھر وی ہر دنیا نی چیز، اپر فینٹا ٹنگیا، اندر سلنڈر ٹنگے ہوئے۔ ادھر نال نال نظر مارسو جی، سبزی ہے، آلو، پیاز، ٹماٹر، گوبھی۔ ہاں۔ کوئی بھی چیز چاہیے ہے، ساڑے نال رابطہ کرو، اس دکان پر اچھو اور کنو، تساں سواد اچھا ہے۔ ہاں۔ یہ دکان ہے گراں نی، محلے نی، ماشاءاللہ کتنی پیاری دکان ہے جی۔ اور بھائی محمود، صحت ٹھیک ہے؟ شکر مولا نا جی، اور اپنی سناؤ؟ اللہ نا شکر ہے، کم شم ٹھیک ہے؟ بس شکر مولا نا جیڑا۔ چلو صحیح ہے نا پھر جی۔ دوستو، اساں تساں کی دسی دکان وی، اے تساں تکو کتنی پیاری اس دکان نے اپر مسجد بنائی وی نے، کتنی پیاری ہے مسجد ہے اس موڑے نی، نیو آبادی نی۔ تے ہن تساں کی اساں گراں وی نال دساں، ماشاءاللہ بلے بلے اگے جلنے آں، تساں دسنے آں، چیک کرانے آں۔ اس گراں نا وزٹ وی ہے، ویسے نیرا پینا جانا تھیا، انشاءاللہ پھر وی پوری کوشش کرساں تساں کی مزہ اچھا تکنے آں وی۔ اس گراں نا نیو آبادی پٹیاں نا موڑا، ماشاءاللہ تکن نکی جی ہٹی وی اس گراں چ پئی وی۔ عوام جیڑے نے گراں نیڑے نیڑے، شہر تھوڑا دور ہوئی جانا نا، اس وجہ سوں۔ اے تکی سکنے اگے محلہ شروع ہوئی گیا۔ اے گھر اس طرح نا رار پار نہیں، اس شہر سسٹم ہول ہے، اس طرح سسٹم ہے سارا گراں وچ ہے۔ تساں تکو، تساں کی پسند بھی اسی۔ تے ادھر نظر مارو، ادھر بھی جنگل ہی آ پار۔ ادھر اگے تکو، اے امباں نے بوٹا بھی لگا ہونے۔ ماشاءاللہ، گلی وچ نکلی تے جاسو۔ او تکو جی، ایک نکا جا پستا کتا لکھ رہی ہے محلے نا۔ اے امباں نے بوٹا لگا ہوا۔ سو تکی سکنے امباں نا سیزن تے نہیں، مگر ہے سوہنا بوٹا لگا ہوا۔ او اگے دو جنے نکے نکے لے جنے، ایک ماسٹر شبیر صاحب تے ایک دانی صاحب۔ پستہ کتا جور ہن نسنا جانا پیا، اگے دسنا نکلنا نہیں۔ نہیں تے تساں ویڈیو دساں، تساں تکو اور تساں پسند اچھے ہے۔ ماشاءاللہ بہت پیاری ہے۔ جی ماڑے بھین بھراؤ، اساں ہن محلہ تساں دسیا، بھٹیاں نا موڑا دسیا، مڑی اے کیہڑی اے نیو آبادی دسی، ہٹی دسی، مسجد دسی، سارا کچھ دسی۔ اینڈ پر اساں آئے ہاں ایک ویو پوائنٹ پر، ماشاءاللہ پچھے اساں بیک سائیڈ پر تکنے اتنا پیارا آ، اتنا پیارا ویو اساں تکسو تے ماشاءاللہ تساں پسند ایسی۔ تے ہن اساں اتھے ہی اس ویڈیو کی ختم کرنے جانے ہیں، جے نیکسٹ ویڈیو تساں دوبارہ ملساں۔ جنہاں بھیناں بھراواں ساڑا چینل سبسکرائب نہیں کیتا، او جلدی جلدی سبسکرائب کریں اور گھنٹی نا بٹن لازمی نال دبائیں۔ اے تاں میں ساڑی ویڈیو پہلی تساں تک پہنچے۔ لہذا ہن اساں اجازت دیسو اس دعا نال، زندہ رہو تو ایسے جے ہر شخص احترام کرے، مرو تے دشمن بھی سلام کرو۔ فی امان اللہ۔